پسنی ءِ دمگ کوڑیج کلانچ ءُ سردشت تولگ ءِ بوائز پرائمری اسکول ءِ بلڈنگ پرشت ءُ پروش ءِ آماچ اَنت۔ محکمہ ایجوکیشن گوادر ءِ افسرانی نادلگوشی ءِ سوب ءَ اسکولاں ورگی آپ ءِ تنگی پیدا بوتہ، وہدے کہ نودربرانی نندگ ءِ واستہ ڈیسک ہم نیست اِنت۔ گورنمنٹ بوائز پرائمری اسکول کوڑیج کلانچ ءِ دو کلاس روم اَنت کہ آہانی تہا یک کلاس رومے ءِ چھت کپتہ۔ اسکول ءِ نودربرانی تعداد 45 اِنت کہ آ یک پرشت ءُ پروشیں کلاس رومے ءِ تہا نشتگ، علم دربرگ ءَ یاں۔ مئے اسکول یکے، آئی سر پچیں، ڈیسک نے، مئے ماسٹر یکے۔ اسکول سر پچیں، چیز نیست، ٹیبل چیز کم۔ ادا ہمک سال شمارا وانگی کتاب وغیرہ چیز رسی؟ یس سر۔ وردی شمارا رسی ادا؟ اناں۔ وردی شما اسکول ءَ ہچ گونڈو نہ دیاں؟ بچکان اندلاں دئے لتنار۔ چکا بچکان ادا وردی رسی؟ ساری داتے، انو چکر نہ داتے۔ ما اسکول نے چے ڈیسک نیست شوقیں۔ دگہ چی نے؟ دگہ ماسٹر نے یکے۔ اسکول بہ بی دو ماسٹر بہ بی۔ یکے بلندی انگا ریچی۔ اے چھت انگا ریچی؟ نہ سر۔ شما گورا اے جست نہ کتا، ہم چھت والے کہ چیئے نہ آئے گا مثلاً نہ بندگا کی؟ جست نہ کرتا۔ باز اتا پوٹو کشنا پدا شتا۔ آپا لوگا بیارنگو، لتے نہرنگو پدا برو لوگا بوا۔ انو اتا میں نو آئے کیا چیوے داتا۔ ٹیبل داتگے، پدا دگہ ہچ نہ داتا۔ ٹیبل تا یا کرسی داتگے۔ دگہ کتاب کاپی داتگے، کاپی داتگے لتیں۔ آپ کولر نہ داتگے؟ اناں۔ ہمے حساب ءَ گورنمنٹ بوائز پرائمری اسکول تولگ ءُ سردشت ءِ اسکول ءِ چاردیواری کپتہ۔ اسکول سرجمیں آسراتیاں چہ زبہر اِنت۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ اسکول ءَ 90 ءَ چہ برز نودربر وانگ ءَ آں، بلے آیانی وانینوکیں استادے یکے۔ سر، ما اے اسکول ءَ وانگ ءَ آں۔ سردشت اسکول ءِ تولگ ءُ بازاریں پرائمری اسکول ءِ۔ ما تا چکانی تعداد تقریباً 100 باں اور مئے ماسٹر تا یکے، مار ماسٹر بھی ضرورت ایں۔ مئے پرائمری اسکول ءِ، مئے اسکول پرشتا، ما وانگ لوٹیں دیما۔ ما شما اسکول ءَ بہ بنائیں، مارا بدیت، مئے مثلاً سائیڈاں بھی بنائیں تے، او ایشی کھڑکی مڑکیاں بھی پیم کنے، دومی گپ ایش مارا ماسٹرے بدیت کو۔ کہ مئے گونڈو استیں، چم پچ بہ بنت، دیمترا کم بزانن چیزے نا۔ مئے تولگ ءُ بازار اسکول ایں، ایشی تعداد 100 ایں، ایشی ٹیچر حتی یکے۔ او نا کلاس روم ہا، او چار دیواری پرشتا ٹکر ٹکریں۔ ما ساریا بھی گپ جتا دیما، باید ایں ما سردشت پنچ اسکول ایں۔ کم از کم باید ایں 300 تعداد بھی، کم از کم باید ایں مارا مڈل اسکولے بدیاں۔ او مئے اسکول چار دیواری بہ بنائیناں او کلاس روم کم انت، کلاس روم بدے مارا۔ کلانچ ءِ مردمانی گوشگ انت کہ محکمہ ایجوکیشن ضلع گوادر ءِ افسر سالانی سال کلانچ ءِ اسکولانی تر ءُ تاب ءَ نہ کناں۔ اسکولانی جاورحال روچ پہ روچ گنتر بوان انت۔ ساجد نور، وش نیوز، کلانچ۔